السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله نشرحوا لا لوسون ديال لي سينونيم. شنو هما لي سينونيم في اللغة العربية؟ هما المرادفات، يعني كل كلمة عندها مرادف ديالها ولا عندها بزاف ديال المرادفات. نفس الشيء في اللغة الفرنسية، اي كلمة عندها المرادف ديالها. نبداو على بركة الله. لي سينونيم، اشنو هما لي سينونيم؟ سون دي مو، يعني هما كلمات. كلمة ان مو، un synonyme هو الكلمة. sont des mots qui ont à peu près le même sens، يعني qui ont presque le même sens ou un sens voisin. يعني هما الكلمات اللي عندهم تقريبا نفس المعنى ولا معنى مجاور، يعني الكلمة والمرادف ديالها. علاش علاش كنديروا لي سينونيم؟ بحال كنا كنكتبوا باغ اكزومبل un texte ou la expression écrite, on utilise les synonymes. Pourquoi? Alors, on utilise les synonymes pour éviter la répétition. يعني باش نتفاداو، باش نيفيتيو التكرار، ما يكونش عندنا التكرار في النص ديالنا اللي كنكتبوه ولا في الجمله ديالنا. كنستعملوا لي سينونيم. نفس الشيء في اللغه العربيه، المرادفات. Alors عندنا هنايا un exemple، مثال voiture. le synonyme ديالها هو automobile. alors voiture المعنى ديالها نقدروا نقولوا voiture، نقدروا نقولوا automobile. alors ملي كنلقاو des mots، alors des mots sont synonymes lorsqu'ils désignent la même chose، يعني كي pardon la même chose, la même personne ou la même idée et qu'ils sont de la même classe grammaticale. يعني les synonymes ou المرادفات باللغة العربية يعني كيحددوا لنا نفس الشيء ولا كيعبروا لنا على نفس الشخص ولا نفس الفكرة، وعندهم la même classe grammaticale. شنو كنعني بلا ميم كلاس غراماتيكال؟ يعني شنو هاد الكلمه اكزاكتومون في العربيه؟ الوغ لا ميم كلاس غراماتيكال يعني النوع ديال الجمله، النوع ديال الكلمه، نوعها. بحال واش فعل، فيرب، او ان نو، اسم، ولا ان ادجيكتيف. الوغ لا ميم كلاس غراماتيكال يعني النوع ديال الكلمه. ملي عندنا الكلمه هي لو سينونيم ديالها هما تيكونوا لنا نفس النوع. الا كانت الكلمه ان فيرب بين ادجيكتيف، نو او ادفيرب. الوغ الا كانت الكلمه فيرب، لو سينونيم ديالها اوسي ان فيرب. الا كانت ادجيكتيف، لو سينونيم ولا المرادف ديالها adjectif. الا كانت نو لا ميم شوز، adverb لا ميم شوز. الوغ هنايا عندنا ان اكزامبل، كتبت لكم ان اكزامبل. regardez. alors le mot regarder c'est un mot. alors le mot regarder, la classe grammaticale dielo ou la nature grammaticale, c'est un verbe. regarder c'est un verbe. je regarde، tu regardes، يعني كنصرفوه. le synonyme ديالو، المرادف ديالو un verbe، voir. alors regarder راه نفس المعنى مع voir. je vois، je regarde، la même chose. ou bien j'observe، عندهم نفس المعنى. alors regarder c'est un verbe، voir c'est un verbe. alors la nature ou bien la classe grammaticale ديال regarder et voir sont des verbes. les deux mots ont la même classe grammaticale. un autre exemple، مثال آخر، triste. alors triste c'est un triste هنايا c'est pas un verbe، pardon triste c'est un adjectif. triste c'est un adjectif.
alors triste c'est un adjectif, pardon, c'est un adjectif. Malheureux, le synonyme ديالها هو malheureux. Malheureux aussi est un adjectif. Alors le mot triste c'est un adjectif. Je suis triste, يعني حزين. La même chose. Alors le synonyme ديال triste هو malheureux. Alors triste c'est un adjectif, malheureux c'est un adjectif. Les deux mots ont la même classe grammaticale. هما نفس النوع. Adjectif, adjectif. Alors, un mot peut avoir plusieurs synonymes. يعني كلمة واحدة يمكن يكون عندها بزاف ديال المرادفات. نفس الشيء في اللغة العربية كينطبق على اللغة الفرنسية أيضا. alors الكلمة يمكن يكون عندها بزاف plusieurs synonymes. exemple fatigué, le mot fatigué عنده بزاف ديال les synonymes. alors fatigué le synonyme ديالو هو agacé. fatigué كتعني مرهق, agacé تاهي كتعني مرهق. كنقول je suis fatigué يعني je suis fatigué أنا مرهق. agacé كتعني نفس المعنى. fourbu ولا. alors هاد لو مو fatigué عنده بزاف ديال لي سينونيم. كما قلت لكم هاد الدرس هذا راه مهم جدا في اللغة الفرنسية. يعني الا كنا غنكتبوا ان تكست ولا اون فراز يعني ضروري نستعملوا لي سينونيم باش نيفيتيو هذيك التكرار اللي تيكون عندنا, باش ما يكونش ركاكه في الاسلوب. الا بقينا كنعاودوا نفس الكلمه بليزيور فوا في الجمله كتكون واحد الاسلوب ركيك. يعني باش نتفاداو هذا الشيء هذا كنستعملوا لي سينونيم. وما شاء الله راه عندنا بزاف, كل كلمه كيكون عندها بزاف ديال لي سينونيم. وواحد الحاجه اللي بغيت نشير ليها ان يعني المعنى ديال الكلمه كنفهموه انطلاقا من النص ولا من الجمله, يعني الكونتكست ديال الكلمه. ولا كنقلبوا في الديكسيونير, يعني راه الديكسيونير غني بالكلمات. يعني لا حرنا في باش نعرفوا شنو هو لو سينونيم دي ان مو نقلبوا في لو ديكسيونير. نتمنى نكون فدتكم شي شويه في هذا الدرس. تسنوني في فيديو قادم ان شاء الله, وما تنساوش تبارطاجيو الفيديو مع الناس اللي كتعرفوا, وتفعلوا الجرس كيف العاده, ولايك وكومونتير. نهاركم مبروك وشكرا بزاف. شكرا على لي كومونتير ديالكم, خليتكم على خير.